السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں رحمت غلام ءِ نوکیں تامر کجیں لشو۔ مہروان چاروکاں، کجیں لشو یوٹیوب ءَ زوت ریلیز بیت، تاریخ ہم اعلان بوتا۔ من شمارا تاریخ ءَ گوشاں، روچ ءَ گوشاں، کجام تاریخ ءَ، کجام روچ ءَ اور کجام ٹائم ءَ یوٹیوب ءَ ریلیز بیت۔ درستیں سرپدی ہم شمارا دیاں۔ شما بس ویڈیو ءَ لائک بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں، مارا سپورٹ کنیں، ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ جوڑ کنیں۔ نوں بیاریں ویڈیو نیمگا، شمارا سرپدی دیاں۔ مہروان چاروکاں، زی بزاں زیکیں روچا رحمت غلام ءَ وتی فیس بک ءِ سرا یک پوسٹے ایر کتگ۔ آئی ءَ اے وڑا لکھتا کہ وشیں حال پہ مہروانیں بلوچاں، کجیں لشو تامر 4/11/2023، بزاں کہ 11 ماہ ءِ 4 تاریخ ءَ شپ ءِ 8 بجا رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ شنگ کنگ بی۔ گوں مہروانیں بلوچاں دستبندی انت، رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں تاکہ پہ وہد شمارا تامر سر بہ بی۔ مہروان چاروکاں، رحمت غلام ءِ یوٹیوب چینل لنکاں ما ہم ڈسکرپشن تہا دئیگایاں، بزاں کہ 4 تاریخ 11 ماہ 2023۔ مہروان چاروکاں، مرچی 27 تاریخ ایں، شمارا 4 تاریخ ءَ پہلا 11 ماہ 4 تاریخ، بزاں نومبر 4 تاریخ ءَ شپ ءِ 8 بجا رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ کجیں لشو دست کپی۔ باز وشیں فلمے، کندگ و مذاق، کہانی، ہرچ وڑیں سین شمارا اے فلم توکا ملی اور بازیں سنگت اشی ودارا بوتگاں۔ نوں اشی تاریخ اعلان بوتا، ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگر دوست بو، چینل ءَ لائک بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں، ویڈیو ءَ لائک بکنیں، مارا سپورٹ بکنیں۔ ہمے وڑا، ہمے رنگا مئے ویڈیو ءَ شیئر بکنیں۔ اور ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹا باتیں۔